جڏهن ان ڪنڊي کان اچي پراڻ کان مچيو جيڪو واهه ڦٽي ويو، دريا ڦٽي ويو، سڄو ماڻهو راڄ لڏيو ۽ ڪنڊو سائو ويٺو آهي. ان ڪنڊي سان مخاطب ڪر ڪي ڳالهڙيون، ڪنڊا ڍور ڌڻين جون. واهه واهه. ڪيئن سي راتڙيون ۽ ڪنهن پر ڏينهن گذاريون. ڪنڊا ڍور ڌڻين جو توکي ڪونهي سور، لامن مٿي ٻور هوند نه چاڙهي هي ته تون سڪي وڃين ها. ماڻهو لڏي ويا هي تون اڄ سائو بيٺو آهين. ڪنڊا ڍور ڌڻين جو توکي ڪونهي وڍ، ڏيل ڏئي ڏڍ، هوند موري مڃر نه ڪرين. ڪر ڪا ڳالهه، ڪنڊا ڍور ڌڻين جي، ههڙي اڏ حال، تون ڏکيا ڏينهن گذارين. چئي ٿو ڍور نه اڳي ڍار، منهن ته ملاح نه لکيو. پاڻي ٿوري لاٿ کاڌي، ملاح لکيو ته پاڻي وڃي پيو. ڍور اڳي ئي ڍار، پر منهن ته ملاح نه لکيو. موڙي ڇوڙيون مڪڙا پسي پاڻي پار، جسو تڻ جا يار پيا وير ويماس ۾. سڪي ڍور ڍيون ٿيو، ڪنڌي ڏنو ڪائو، پاڻي نه پچيل ۾ اڳيون آئو. ماڻهو نه ميڙائو ۽ ڪنهن کي ڀيڻيئي. جڏهن پاڻي لهي ويو ته مڇ پٺا ڪجا، پاڻي هيڏانهن سمنڊ ڏي ويو جو هتان درياء مان سڪي ويو، هاڻي ڪيڏانهن وڃي؟ چئي ٿو وري مڇ سان ٿو ڳالهائي، جان واهڙ ۾ وهه، تان تون مڇ نه موٽي. ڪائي ۾ ڪوهه ڪرين، پوئتي موٽڻ جا پهه. هاڻي سر مٿي سهه ۽ مهميزون ملاحن جون. جان جروڙو سير، تان تون مڇ نه موٽي. هاڻي آڏا اڏي ڪير، گهٽ به جليء گهاتوئي. هاڻي اسان جي عمر واري سان ٿو ڳالهائي. هن پوڙهو نه ته هاڻي ڇا ڪندين؟ جان جروڙو جال، تان تون مڇ نه موٽين. اڄ ڪي ڪالهه، پوندئي سانڀيو سانگين جون. هاڻ چئي ٿو متو ۽ مڇ، ٿلها ٿو ٿونا آڻي. جا نه تو ڀائي اڇ، تي پاڻيء پنا ڏينهڙا. ڪنڊ جڏهن ٻڌجي ويو، چئي ٿو ڪنڊي ڪلين وچ، جڏهن هئي جن، موٽي منهن پرين ۽ ڪڍڻ جي ڪانه ڪئي. ڪنڊي ڪلين وچ ۾ جڏهن هنيائون، موت نه ماريائون، ڏور هجي يا ڏک جي. ادا سلام.